عدا المراحل يا نظر عيني طوال، والوقت طايل لا تظن انه قصير. اوقعتني داخل شباكك والحبال، والقلب في حبك وقع له وسط بير، والقلب في حبك وقع له وسط بير. من رواية الشاعر أبو العز عز الدين الفلاحي، أداء الشاعر أبو محضر القحطاني. تعالي كلمة تختصر كل المقال، تعال واجبر خاطر القلب الكسير، تعال طيب خاطري يا ابن الحلال، تعال عالج وحشة الليل المرير. تعالي لا قد قلتها يعني تعال، لا عاد تناقشني ولا شي يا خبير. عد المراحل يا ناظر عيني طوال، والوقت طايل لا تظن انه قصير. اوقعتني داخل شباكك والحبال، والقلب في حبك وقع له وسط بير. غزال ما مثلك في أرض الله غزال، وفي عيونك صرت يا خلي أسير. طالت علينا غيبتك والهجر طال، وين انت غايب قد لنا منك كثير. حتى رسالة واحدة والاتصال ما جت منك لأني ما عندك ضمير. خليتني في حبك أدخل في جدال، وتعبت قلبي واصبح الموقف خطير. فالقلب لا شافك رجع مثل الريال، ولك ترى مد بجناحه يطير. والنوم تشوفك جاء نبي مثل الخيال، واصحى وانا نايم لحالي بالسرير. تعالي يا محبوب لو تسمح تعال، مدام وانت الحب الاول والاخير.